أبو حمدي يقول القات دمر شعبنا. أبو حمدي يقول القات دمر شعبنا، يا رب عاد شي حل من عندك لهذا الغات، انقذ شعبنا المسكين انت حسبنا، سالك تخارجنا بسرعة من بلاوي القات، تعبنا وخسرنا وضاع أموالنا في الشهر كم مليون دي يهدر بسوق القات، وجاب لنا مشاكل بيننا وزواجنا، ما حب أحد يدخل علي وانا مخزن قات، كم ساعات ضعناها وهي من وقتنا بعد الغداء لما العشاء واحنا نخزن قات، وايضا بعد بالانجاع يطير نومنا لما غريب الفجر ما نمنا سببها القات، صلاة الفجر ضاعت ما عبدنا ربنا، منين تصحى وانت البارح مخزن قات؟ صلاة الفجر ضاعت ما عبدنا ربنا، منين تصحى وانت البارح مخزن قات؟ صحينا الظهر وانغدنا لحك ثماتنا، يوحي لك الشيطان هي يسرع لسوق الغات. على هذا البرامج كلها ايامنا، اليوم نصه نوم والباقي لخزن قات، خسرنا وتعبنا ودقت راسنا، يا كم نفر دي راحت الحاهم طحنها القات. واكبر مشكله شاهدت في ابائنا خلاطه في سلته ولا يدق الغات، في اي شعب في الدنيا يعاني مثلنا، قد ربما تخرب اثر من بعد هذا الغات. في أي شعب في الدنيا يعاني مثلنا، قد ربما تخرب أثر من بعد هذا الغات. وبعض الناس ما أكل عياله بالهنا، يأخذ لهم روتي وهو 2000 حق الغات. وبعض الناس ما فكر حياته في البناء، همه وغمه كيف بيحصل حبه قات. وبعض الناس واطي ليس هو من أصلنا، ينصب ويسرق كذب من أجل الغداء والغات. في أي شعب في الدنيا يعاني مثلنا، حتى الرشاوي لا قال فساد واضح، فساد واضح عم كامل أرضنا، حتى الرشاوي كلها تحصل سببها الغات، حتى الرشاوي كلها تحصل سببها الغات. وأيضا حيثما رحنا وهو قدامنا ما منطقة ندخل بها إلا يبيعوا قات، خميس جمعة كان أو أعيادنا، خميس جمعة كان أو أعيادنا، بالذات اللي احنا في الجنوب الحر ماشي قات. صراحة أن الغات حملنا عنا، الله يصيب الوحدة اللي جاب لنا الغات. صراحة أن الغات حملنا عنا، الله يصيب الوحدة اللي جابت لنا الغات. لما متى يا ناس وين عقولنا؟ لما متى واحنا كذا يلعب علينا الغات، ولكن باستطاعتنا وفي يداتنا. ايش رايكم يا ناس؟ بالقدر نسيب الغات وبالأخذ بحق الغات شيل اولادنا، مثلا فواكه بالاكلهم بحق الغات. اذا خزنت بعد اليوم لموت الفنا اقسم برب العرش ما عاد عودي غات. اذا خزنت بعد اليوم لموت الفنا أقسم برب العرش ما عذوق عودي قات. وبالجلس مع الغات هم أحبابنا، من دون حد يحرم ولا يحلف ولا باغات، من دون حد يحرم ولا يحلف ولا باغات. يا الله ما سالك تولى أمرنا عنا وقنعنا، قدك تعلم بهذا الغات لدعيك نص الليل وانت ربنا اغفر لنا الزلات دي قلنا بوقت الغات. وصلوا على النبي دير السلا رحمة لنا أعداد ما لنجع وما كنا قصون الغات، فصلوات ربي عليه وعلى آله، والسلام عليكم ورحمة الله وبركاته.